بسم الله الرحمن الرحيم دل گرا بالے مروچی کہ میں دیوانہ کو دوستانے مروچی واہ دوستے پیش من مروچی دیوانے پاک واجو پتی گوال براتا ہے مروچی پنڈائے تا وشاد کری چیئر پر منوتی میڑا داری پک مختار مفتی بلوچی یک چار بن شو میں دیما درشان کری اے چار بن من اونی گشتا دیوانے تا شین کرا گاؤں اللہ میں کشما دوست بھی چار بن جو شین زن پا غریبان چونے اللہ ہو شین تپی زن پا غریبان چونے اللہ ہو شین تپی زن پا میران چون سب سب زین تپی زن مبوتے مدامے پا غریبا ہم بلا زن مبوتے مدامے پا غریبا ہم بلا زن دے کشوں کے راجہ دے گرا بجوتے ہم بلا زن مدامی جار جن زن مدامی جار جن زن مدامی الہان کن زن وطان ندری کن زن مرا شنگان کن زن مفتی چاوتی پسکے بچہ چھوے لکھن ہم بلا زن مفتی چاوتی پسکے بچہ چھوے لکھن ہم بلا بلی آراج کشو کے واجہ بے گوان بھوتے ہم بلا زن پا غریبان چونی علا ہوشین تپی زن پا میران چون سب سب زین تروپی منتوارا